ጥዕና በልና ክብራን እንተመልከትና ማድ ዘተና ጀሚሩ ለሙን ከምቲ ልሙድ ክልተ ዛዕባታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና እቲ ፈላማይ ዛዕባና ጌርና ንሪኦ ኣፈጻጽ ማሕሉፍ 5 ዓመት ዲጂታል ኢትዮጵያ 2025 ከምኡ ድማ ስትራቴጂክ ትልሚ 2030 ዲጂታል ኢትዮጵያ ክንርኢና ብፈላማይ ዛዕባ እንደስሶ ማለት እዩ ብኻልኣይ ድማ ሓበራዊ ተረኽ ወይ ድማ መተኣኻኸቢ ተረኽ ዝምልከት ክንርኢና እዚ እንታይ ማለት እዩ ኣብ ህንጸት ሃገረ መንግስቲ ማለት እውን ስቴት ቢልዲንግን ኔሽን ቢልዲንግን ወይ ድማ ህንጸት መንግስትን ህንጸት ሃገርን ዝህልዎ እጃም እንታይ እዩ ዝብል ኣልዒልና ሓደ ብሓደ ናዋኻቱም نعلنا تصانحيت خنقبرينا أنا في الساعة مبرحتو خمدما مسارحتي أبرها قاسم سايلو حبرناكم تصانحيت خنقبرينا مسانا تصانحكم ملوت حسنا نختكاتاتلو عدي من لكم أبرها قاسم قاعد عن مساخة قاع بسلام تقالنا بزح غيرنا فيش هو بتاع بزح غيرنا سخونه بريديو افتر راديو ويانا ده بنفسي دحر بزح زينا تلفزيون مسقط مثلا لو مستقمت لمود ايوه خلت اجندا انا حيزنا لهم يقولون تراخبنا لنا ديجيتال مززام 20 بتتلمي 20 مالتي امزح مزفلت ياو بدكتور ابي احمد ابيلو ياو مززامو مرغغاصو يفلط ملو بزبحال ملكعو استعلملو بركي شتو ويم خمس واقعيو زغلص دكتور ابي احمد ياو زيون الله غيرهم لو التشحن 30 ويم 20 دما علاو تلمي تغيرله مالتي اوزي قلف مسارات استراتيجي بهالو زي اوزي ناي ديجيتال اثيوبيا مالتيو مسارات لمعاتات تلمتات تبصحتي نمسفاح هم دما زيغاتات كل ويم معرع عدل نمفتار كم ودما زيغاتات اب تقاماتهم امنات لكحدرو زخل مخانون زيد كم دما ت لزتامامنلو بركي كحف نبال زي ديجيتال زي عبي ربحه يهليو معناتيو فلاي حزب زي ديجيتال مسارات لمعات نمسفح عبي استواصو يهلو تناي حزب تساتفونات عبي استواصو له معناتيو ديجيتال ايكونومي زي سوتكور بايزوي سوتكور خوينو زيغاتات نابرኦም نممحياش عبي عقم زفطر تكنولوجيو كما بحفشا ناي ديجيتال اثيوبيا زعممو سراحتي اب ناي مدمر منغستي قلل بزاله ملكعوت بيروقراسي عبيت بيروقراسيات زقللن عبيت استراتيجيات غهدي ام مغبار عبي استواصو زلو مخانن زي دما مسؤ زتحز مخانن اليوم دكتور ابي احمد اب مغلصيوم ويم اب غلصوم زفلطو مالتي صبالها منالبات ايثيوبيا اب تغبرو غعزو كل مدايم عباله ديجيتال ترانسفورميشن قداي مرص انت يكونس قديتا يدوم يوم ابتي مغلصي الله زغور مالتي انتي مالتي اب حلف 5 عامات ديجيتال ايثيوبيا 2025 زنبره فصاص ما انت عايز مسل يلوم العلوم استراتيجي زي كندف كله انتي علامه مسرت زغبره خمت قدمتو لنبركا سب تكور ويم دما بسب ماخذ زغبره يتسرح زي انتي مالتي زي ديجيتال سرعه فاينانس حدلو ديجيتال سرعه فاينانس كبحال كلهم فلماي لاب هاجرنا كتاتا تخلو اب زوم حلفو عامتات ناب تكبار تخلو نعم التيليبر ندحر وسيدنا حدا جناح ماكينه وي ماكينه شكركر سب لاب معدل نداد انتخيدو نداد مس ملئه كاش حيزو قرش تشكيمو ويم دما قرش زي وصا قرش زي حاتكو زي تيكونس بديجيتال سرعه فاينانس كفصم كم زلوو علاو خبر كله زنبرفت حزب يفت محبرسب زنبر قابلا مس تكنولوجي فاميلار ويم دما زمدنا سلا زينورو زنورو صقمات تذكريها حزقن علاو مسرح وينو بايتا حيزو ناتا تكبروا لزلو اسرار حي مس موبايل بانكينج انترنت بانكينج ون كم زوم ديجيتال فاينانس سرعات كبحال خلو محبرسبنا حد سو هيوت زخونه اقحا عديك خاب زدل خايو بوتا خوينكا بموبايل بانكينج وين بانترنت بانكينج وين بتليبر كتم حلالف التخلو سرعات مهناص مالتي سلازي تناي ديجيتال ايثيوبيا ويم ديجيتال قطبه ديجيتال ايثيوبيا الله مغبار كبحال كلو اب سب اب حد هيوتو اب حد منقسقاساتو
معالتاوي من قسقاساتو تكبراوي زغورو مالتيو كاوزي حليفو ديجيتال مللي كارد ويم دما فايدا زبحال الله قرب اوان اب ايثيوبيا استاتاتي زيون ازي ابز حز اوان لعلي 30 مليون زيغاتات ون ناب مسرح ناوزي ديجيتال متاقيا ويم ديجيتال مللي كاردي موصع زخالو خناتات كم زلو زفلطيو ازي انتاي مالتيو بزح سرحتات زقلليو ديجيتال مللي كارد كبحال كلو حدا زيغا زي كوص خلو مس بانكتات متاسسارلو مسناي اب قبل زغنيو اغلغلوت ركبالو باسبورت كحدث يكون باسبورت خوص نزخل سبون عرسو زخال استواصو ويم دما اجاملو سلازي ديجيتال كاردي ويم ديجيتال مللي كاردون حدا ناتو سرعات اكل تغير زوسديو قالت زوم ديجيتال مسرته لمعاتات ولم زنبركايو ديجيتال مسرته لمعات كبحال كلو زي سمارت سيتي ويم دما كوريدر لمعات كهنص كلو نزي مسرت كيروم بايتا زنصفو مسرته المعاتات يزرغحو مهلاوم نعمنت زمناوي كتما ويم سمارت سيتي كهنص كلو او زلو مبراهتي او زلو ناي دحنነት كاميراتات افتي سمارت سيتي زلو اغلغلتات كلهم بديجيتال سرعات نكونو تغيرم يوم سب كزناغع خلو خنقساقس كلو دحنነት تسمعو سيفتي تسمعو نخنقساقس زغبر يو سلازي زي ون مست ديجيتال ايثيوبيا 2025 افتي زحلف 5 عامات كفصملو ويم كتغبرلو لصنح مخانو زذكريو منالبات اب نغدون كمو وصانا اتاون ناي نغد منقسقاسات بديجيتال سرعات نكون ون ناتغبر صنح مخانو زفلطيو حدا ماخل غلغالوت مصبون كمو مزيز تتحازي زي حدا غلغالوت مصب ماخل كبحال كلو زي وان ويندو سيرفيس كبحال كلو حدا زيغا اب زخونه تكال اغلغلوت كركب كلو او بزحات اغلغلوتات كرخول زغل مسو بورتال يورو ويم سينجل ويندو بورتال تخكل سلازي سوق بحال كلو او اغلغلوت كركب كخد كلو نابنت باسبورت كوص تخيرو ناي قبلي متاقيا ويم دما زناي وساين كنوت زبحالو اغلغلوتات كركب اندحر دليو ويم دما ناي تمرت مرتعو كركب تدليو ناشار شاي ناشامناي 10 تخل تركب تدليو بقليلو او حدا ما اخل خوينو خرخولو زخيل اغلغلوت كهوب زخيل عينت مسرح زتاتاتو زليو حدا ما اخل غلغالت مسو كم تنفلطو قدم مينستر دكتور ابي احمد ابز ترخبلو ابارلاما ون علاو غيرن ونيرب مسو زبا غلغلت كنجمرينا يلوم بعلون اب اديس ابا خجمر كلو بعالم ترخيبوم نغلغالت كفتي خمس غورو ويم دما غلغلت مهاب كم زجمر علاو زغورلو وان نذكرينا زي سعيو دما اب خالوت كلل كتماتات ون ناتسفحفه كم زركب زي دما كاب غوبو كاب منغلتا كاب دخام كاب غيزي بخنات زدحن اوها غلغالوت مخانو زي حدا ماخل غلغالوت مسوب ويم دما وان ويندو سيرفيس زنولو نايزي اكل نايزي ديجيتال ايثيوبيا مخانو دحنነት بمحدار سايبر ون كمو زي اب منغستاو اب ناي ولقه تكالات يكون اب ناي ولقه سبون داتا ويم فايلات ويم سندات نمحلاو عرس زخاله استواصو زلو كم دما عبيت ناي منغست تكالات ون زدحنነት سايبر كحلو حانت هاجر لاعلاونتا ترغاغيصو بحال تخوينو طرح دار دنبرا ويم دما دوباتا بسراويت محلاو يكونن ناي سايبر سرحتات ون بستفالالو هاكرات ويم دما مدقعتات سايبر كيبصح حلو خوينو وحس قنا غلغالت ويم مشتراوي زتحلو زم ناشنال انترست ويم ناشنال هاغراوي طقم زبحالو نغرات خالوت منتفتي ويم خالوت سرقت غحيلاتات كي سبيروم كي اتيو كي باخل كغبر زخل مالتيو تبغسو 5 مليون كودرز سلطناتات ويم زم انيشيتيف زيون الله زي مس ساينس اند تكنولوجي مس انوفيشن وانت تحيزو زسرحلو زليو زي ديجيتال ايثيوبياختبال كلا اب اير زنصافف يكونن ازي كمغب زخل ازي مانيبليت خغبر زخل ازي بتكبار اكسرسايز خغبر خل ازي كونن زخل منسيون كهنص الله بخيدي سلازي زي كهنص تخوين قعتي تبغسو 5 مليون كودرز بارتفيشال انتليجنس يكون باستفالالي ناي ديجيتال مسرحات بلاتفورم تات او ناتو يسلطنو مناسي كم زلو ارتفيشال انتليجنس ون زي سبسرح بالحنو لون كم تمغاغيو يخدلو مخانو زفلطي سلازيوم اوزيوم زنوره فصاصما يفتل حلفه بحفشا فيش صبو غليص خلخا ديجيتال ايثيوبيا بفلاي اوزناي خلت 30 ويم 2030 استراتيجي وانو علامو ديجيتال ايكونومي بمهنات خلاوي بلصقنا منصاي توانا تارجيتو علامو مالتي ابزي مست ناي مدمر منغست اتاساسيرنا ترينايو اب ناي توم للو نطوتاتو عمق مانو تقلل بزوله ملكو بيروقراسي يقلل
عبيتي استراتيجيكاوي تأسسر يفتر كاودما أكاتاشنت نلو inclusivity نلو يمتص مالتي في الله هذا زي بيروقراسي مقلال بناي مدمر منغستي التحساسوا حاديو مغلصي ናይ መንግስታዊ ኣሰራርሓ ዝበሃሉ ኣብ ሰለጤን ኣብ ግልጽነት ዜጋታት ምቹ ኣገልግሎት ንክረኽቡ ምግባር ማለት እዩ እዚ ዲጂታላይዜሽን ንብሎ ማለት እዩ ናዚ ንምዕዋት ድማ ዋናነት መሳርሒ ይኾንሎ ማለት እዩ ኣብዚና ኢገቨርንመንት ኣገልግሎት ንብሎም ኢንተርኔት ብምቕራብ ከም ድማ ሰባት ካብ ምንግልታዕን ካብ ናይ ሰነድ ምምላስን منقلتع يترف مالتي سلازي أبزي زم سرحت زي تعمم قلت إنتي اللي ديجيتال والسرارحة تتصرح دما مسنا ينكي زمناي لمسنا لقالس عدلات أدراش أمي فهم مالتي سلازي وسانا ما هبدما بتعم بزقل لما الكون سلت إن بزلو مقدن يجورو مالتي أبزنا عبيتي ناي استراتيجيكاوي تأسسر نولد ما تعيو منغستي اب زحازم عبيتي هاغراوي اجنداتات نعمنت كما مواقراو شغغر ناي ايكونومي مواقراو شغغر زعمسلو بديجيتال ملكعو انت تسلحو وي انت سرحو اي خولي مات بديجيتال غير خا عبيل خا تسرحو متخل طراي مالتي زم مواقراو شغغر ناي ايكونومي نولو مالتي سلازي بعويو ديجيتال ايثيوبيا زملكتهم زفرات اللو العمنت زم أوزيهم عبيت يلو زقمتهم أوزنا مدمر منقستايم قبرنا حرشة مالتيو manufacturing tourism زيهم ناي حاجة خزاو tourism ترينا يوم هجراو قصة ويم هجراو مثلي أقلقلت بدرجة علم لخا بقليلو تدراشي المقبار يخلو مالتيو أو ناي manufacturing دما مرتأت فرياتو بتكنولوجي بالخا معباي يلخون له أو حرشة دما حرستوت أو حبريتا نملوات بزي وهم عداقهم تأسسر المفرات يخلو لهم مالتهم أو إذا أكاتشنت ترينا لما مدمر منقستي كله ما حبرسه وكله حزبي هو بمالت ندحريت قريه ولي أو كاتتلو لبل مرح يزيو مدمر منقستي أبزي زنقاس دلو سلازي بحفشة أو ناي ديجيتاليزيشن نبينو تطعو زبل بروجكت تيخونس مدمر بأفتناي بوليتيكا إيكونومياوي ظرف لما زومتصوم رأيات نو زي تكنولوجي بحفشة زم للو ناي بيروقراسيات سيرو استراتيجيكاوي زخونه مسرح علامة بفتنة متأتاون نسلت إن دما بصريت نكسرح عبي إجامي اليوم عرفتي سلازي ديجيتال إثيوبيا اختشحن إسران حموشن خمزرنا يو عرفتنا مجمرة ينيرو حقوق سقوط بحرقن عود بزخونه ملكعو كزازم خيل اللماتيو هو تم ديجيتال إثيوبيا إسرا سلاسة بعلي أب زوسرولو وان تم مسرتها وزبهالو أمامات استراتيجي نتاعيهم ميلهم تم قدام المينستر قريصهم نيرهم هم تعنتو العلكايو أبرش تبصح إنه تتحدى مسفحي تبصح إنه مسفح بهال كله أوستو السنة محبرسهم ويوستو السنة ناي كباب طرح عند حروسين كايو تزعلم زلع إمام ويمتي استراتيجي كوقعي خلي شتو كوقعي خلي سلازي تبصح إنه تكسفح له كاب قطر كاب كتماس كاب قطر كبصح له أنا كله كبصح له زبليو نايتي ربحة ويم نايزي إيكونومي ويم نايتي ديجيتال سرعات تتأكم كون له كله فتحوا إنه تكفلته من تان زبليو مع رعدل زيجاتات ممشيتشاون بو تمتات أناي خزيتي مع رعدل بهالكله نعمنات ناي إنترنت ويم ناي نيتورك سرعات أو كل كباب تعتبت حتى خينو زي ديجيتال إثيوبيا علاون مقبار زقبر زلو مقصقاس نمهنات زقبر زلو بقليل نمسخع بقليل المعوات شتو نخوقع بايتا زنصفي مالتي يزي سلازي مسارة المعاتات كتنصف لك مالتي كاب قبرنا مانيفاكتشرينج اي تي تكور عنتو القرصايم توريزم زيهم بعلم زم تقرص وانا كمس ناي مدمر ايكونومي انصار دما كنريهم نخل لنا فش افتناي ايكونومي زرفي افتناي فريات ام معباي فتحونتن تدقامنتن امرغغاط
بوانانت تخرت غيرو زنقا ساقاسيو زي ديجيتاليزيشن زي نايو علم منقدتات كل يوم يخلي مالتيو زي ناي زلو كفتتات اب مستخال اب زناي زفر اب ناي ولق زفرات نمبرتاع اكاتاشنت فاينانس بزنايو زيوم وانا توم كن تقسم ويم كن تصرحهم نخلينا مالتي قدم تغلص خلخا امونغو زيغاتات انتكالاتن متممان مفتار اتم قدم مستر كم امنت غيرهم خغلص خلو تا اميلهم حدا جبار ويم حدا حارستاي ناي انترنت ناي سلكي اغلغلوت بدنب تامامين كمست تكالاوي مسرح تاتاتي خان دحر زي امين كايو سلكي ገንዘብክ ተሰርቀ ለወይም ከተባክነ ለክተጥፈ ላይ ዝኽእል ያ ልብል ጥርጣሬ እንድሕር ሃልይዎ ትዝግበር ዲጂታል ቁጠባ ንምህናጽ ዝግበር ዘሎ ምንቅስቃስ ሽቱ ክወቅዕ ይኽእልን ስለዚህ እዚ መጀመርያ ምትእምማን ኣብ መንጎ ትካላት ኣብ መንጎ ውልቀን ትካላትን ዘሎ ምትእስሳር ብሰፊሑ ክስርሑ ኣለዎ እዚ እንድሕር ተሰሪሑ ሰብ ተኮር ዝኾነ ስራሕ ብምስራሕ እዚኦም ክንዕውቶም ንኽእል ኢና ዲጂታል ቁጠባ ወይም ዲጂታል ኢትዮጵያ ድማ ዕላው ክንገብራ ንኽእል ኢና ዝብል حسابي ملعلم نيرم من البات أبرش مزيد تحاز حدا كليب لنا حدا دمص لنا سمعنا نملسمو إعلاننا قصليو كامست وانا زرفوج مكاكل كاب حموش دقندي زرفتات ديجيتال قطبا كخون هلو كاب زبل حساب جميركا استراتيجي ديجيتال إثيوبيا إسرا حموشن ميتاوي تعويتيو عندنياو أكسس نو قداماي تبصحنتيو كلهم زيغاتات ابزلو بوتا خوينوم زدليوا اغلغلوت زرخبلو عدل مفتاري كالأي نزيغاتات معرع عدل مزرغاحيو بمخنيات صوتا قدات اكالن رحات بوتان زيغاتات معرع عدل كرخبو تطح سرعات كنفتر يقبا سالساي دما اب منغو زيغاتاتن تكالاتن قلبت متأممان مفتاريو كورات تملكتنا كمتي قدم كل سمع وزنوركم قدم منستر فتي علاو استغورلو ديجيتال ايثيوبيا كاب زم حلالفو ملختينا قنطيرنا سمعناكم حزونو علالنا يقصل له من البات ابرش ديجيتال ايثيوبيا 2030 كبال كله كند علامو كم تقدم انه قلصو زنورنا ديجيتال قطبا مهناص كل مدام عباله مرغاص يتوانا علامو من ابنت انتلكا توم عنتون قلصو من زنورنا نا مززكا ببي حدحدهم دحر ختنتتن دليخا بزح سفح حود زلهم يوم زم ديجيتال زيهم بوانا نقول في مسارتهم تاعيهم ويم وانا علامهم تاعهم روحهم تايلنا كن بيروقراسي نقلله او زم زرقنا يوم او تحلف 5 عامات رنايم تاعهم بيروقراسي نقلله اغلغلوت ناسلطه ግልጽነት نعسله እዩ ዘምጽሞ بوانا ትኩረቱ እዩ ፍላይ ኣብ ናይ ግብሪ ስርዓት ዝተተሓዘ ተሪናዮ ታክሲ እዚ ብዲጂታል ቢልኻ ኣብ መኽፋል ዝናይ ወይም ምስብሳብ ምእካብ ግብርሲ ብዲጂታል አቢልኻስ ምእካብ ብጣዕሚ ዝቀለለን ንግልጽነቱን ንሰለጠንን ንቢሮክራሲኡ ዝቀለለ ይገብሮ ማለት እዩ ፍላይ ኣብ ዝናይ ስርዓት ግብሪ ኣብ ዲጂታል ወይም ታክሲ ኣብ ምእካብ عبي تخرت غيرو ناتسرح المخانو منغستون عبي قلحتا ناغورو المخانيو لك علها خمتي لقالت كفلي سرعه تاكسي بديجيتال ملكع مخفال مالت بزح ربح زلو يت سب تكور خونه سرحين ولو قند مخنياتو نوزي كاب حدتي كاب مسوار غبري زدحني وي ميقنسيو ديجيتال سرعات اندحر تختل وين كخالي عقم اوتوت منغست ون زعبيو ام منغستي اوتوت خكب كله مسارات المعات اب حزباوي ربحا زوعلو تكالات مهناص يزوعلهم سلازي عقم اندحر عويو هاجر نمهناص ون عويست جام زلو يلكا مصادق قالي قلصنه تسرارحون كم تلو الخيل وسخيو كاب زي تدلي منقل تعون زدحنيو خزل امنت قدم قبر تخفل ختجمت اب سرحتنياتاتي خاتخد اجميت كاتمليسكا እንደገና زي سمع مع خالو زي طعمك كاتحلي እንደገና ላብ تكال كاتملس كم زنور ناي منقدتاتن ناي ገንዘብን ناي ጊዜን ወጻይ እውን ዝቅንስዩ ስለዚ ጊዜን ጉልበትን ዝቅንስ ዲጂታል ስርዓት ኢልና ኢና ክንወስዶ ንኽእል ቅድም ክንገልጾ ዝነበርና ዝናይ መሰው ግልጋሎት ሓደ ማእኸል ድማ እቶም ግልጋሎት ኣብ ሓደ ማእኸል ኮይኖም መንግስታዊ ግልጋሎት ንኩሉ ሰብ ተበጽሕ ክኾን ይኽእል እዩ ከዝና ኣብነት ኣብ ገጹ ኮይኑ ሓደ ተገልጋላይ من دحر فايدة أوصي خوينو أبغز خوينو باسبورت كحدث يخليو باسبورت خوتي يخليو مرفوعة مرتي ويم دم مرجعات مرت أو تيكيت جور ليلو أو خوينو كحتى يخليو سلازي بزح من قلت عن بزح ناي كيزين زقطب
بفلاي كعا تي ديجيتال سرعاتنا معبلة تخرطلو أفتم أقلقلت وهاولو مأخلات زي CCTV كاميرا له زم ناي دحننت كاميرات تزبالو صوت بقعزينا زحمة زنورة بقعزينا زطرطر زنورة كبابتاتون بخيدي نامع ولا يمز مسانا بأجر خادي خابيد كمسي خازبنا قعزينا حمقات ون زكال لي مغنياتو ترخصو زترفي هو كاميرا له تي مسرح ون ديجيتال يو بيد كالتو بيد كالت قبول نجار يلن صوتي ناي ديجيتال سرعات ويمتناي CCTV كاميرا ويمتناي دحنت كاميرا تاتون نزي بزق النس مالكو زنقساقسي سلازي قلقالات يقلاتف قعزينا يقنس من انتاي علوون تناي ديجيتال كارد ملالين دحر هاليكا حدا سب ابرها خزي ندحر ديجيتال ملالين ليكا نقد بانك هنا اب وغاغن بانك هنا اب ابيسينيا بانك من تاع لو زبلون نمفلات زخليو كاوزي حليفو سبات اب تحت دخنت زلو وي زخونه اكل تحليون يتتبصحنت سبع حاجزون انتاي نمن يقبو زبلون نمفلات ون زخليو سلازي ناي ديجيتال سرعات وي مناي زمناونت مزبانا سرارحه مالت كله حبريتا بيد كان خهلي زخل مسرح متتايو سلازي ابزي بوانانت ناي ديجيتال سنه مهدارو فايدا يكون له مسرت مالتي مغنياتو سبات بديجيتال بفايدا بيلوم ما نتم تتراغيصو تناي سلطينو تناي سوعو حاجز مبصح بحد غزي كوم دما امت زغلصخايو من يغبو زبل بحاصيرو ويم بسلطين نمفلاطن نرغغاصن ازي فايدا قدن يخول له مالتي تناي مسنا من كايدما بعل زخاله ناي سلطين ويم ناي من كايدما بعل خن استواصو يهليو مالت بوانانت ناي ديجيتال سنه مهدار بوانان فايدا يخول له مالت ስለዚህ بفايدا بيلخا توم اغلغلوس زيوم اسكازي ابي ኢትዮጵያ 30 ሚሊዮን ይመስለኝ ወጽሕለው 30 ሚሊዮን እንደጽሕኒ هو 30 ሚሊዮን ወጽሕለው እዚ ማለት ድማ ሰሚዓትኩም ዶክተር አብይ አህመድ እንትገልጹ 30 ሚሊዮን ማለት ልዕሊ ፍርቂ ዝኾና ሃገራት አፍሪካ በዚ ሕዝበን አሙታት እዩ 30 ሚሊዮን ገለይ ወይ ትሕት 30 ሚሊዮን ወይ 30 ሚሊዮን ስለዚህ አው ካቢው ማዕረው ወጽሕና ኣለና ማለት እዩ ያው ተበዝሕና ብዙሕ ስለ ዝኾነ 130 120 110 ላውት ካብ ስለ ዝኾነ ነበር ከምተን ካልኦት አፍሪካ ሃገራት በዝሕና ውን ሆም ተትኾን ሙሉእ ሙሉእ አባጽሕና ማለት ይካል ማለት ግን ኣብ ኸይዲ ሙሉእ ሙሉእ ንምስኻዕ ብርክት ዝበሉ መንገድታትና ተኸደም ምዃኑ ግን ብዙሕ ዝበሉ ሃገራት አፍሪካ ድማ እዚ ስርዓት ምትእታዊዚ ካብ ኢትዮጵያ ንምውሳድ እና ሓተቱ ምዃኖም እዮም ዘረጋግጹልና ዶክተር አብይ አህመድ ተሰሚዓዮም ብርክት ዝበሉ ሃገራት ካብ ካልኦት ካብ አውሮፓ ሃገራት ወይም ካብ ካልኦት እዚ ስርዓት እዚ ኣብ ምትእታይ እንተተኣታትዩ ዝወጽሖም ዘሎም ትጓላት እቲ ናይ ሶፍትዌር ኣብ ምቁርራጽ እቲ ወጻእ ሸርፍ ወጻእ ዝገብርዎ ዘይተደለየ ወጻኢ ካብ ምብኻን ኣብ ኢትዮጵያ መጽኦም ካብ አፍሪካ ንሽምትሉ ወይም ስርዓት ለተኣታትሉ መንገዲ ኢትዮጵያ ውን ንሓተቱ ምዃኖም እዩ ስለዚ ኢትዮጵያ ኣብ ግዜኣ እያ እዚ ስርዓት እዚ ኣተኣታትያ ኣብ ኸይዲ ዘላ ማለት እዩ ስለዚ ኣብ ዝቕፅሉ 5 ዓመታት ድማ ተኣምር ንርኢና ዝብል ተጽቢት ኣሎ حزبون زي زتناخر حساب لنا قدام مينستر ابتي علاوه بزكبرولو غيزي استزاربولو سمعنا الملس كريبت ولنا የፋይዳን ጉዳይ አበክረ መስራትና ቅድም ተባለው 100% ማዳረስ ያስፈልጋል ናይ ፋይዳ ጉዳይ 100 ሚታዊ ክነብጽሖለና ስርዓት ክፍሊትና ውን ዝናበቡ ክኾኑ ይግባ ሳልሳይ ኣብ መንጎ ትካላት ልውጥ ሓበሬታ ምጥንኻር የድሊ ኣብ መንጎ ባንክታት ኣብ መንጎ ትካላት መንግስትን ኣብ መንጎ ትካላት መንግስትን ትካላት ውልቀን ልውጥ ሓበሬታ ምክያድ ንምዕዋት ስትራቴጂ 2030 ወሳናዩ كبرات تملكتنا تملسنا لنا حزون علالنا يقصل له من البات توزي توسن حساب نوسخ منافتي قصالاي كن سغاغرينا خمتز والكايو هاغرات افريكا بإثيوبيا زلو ناي ديجيتال منقسقاس وي من غاح مسرت بمغبار حتى يقربوا مهلاهم تقلص نير كابرش حبرت افريكا ب 2033 اجندا كعوتو يلم زحازو حدا تلملو تا نمنيا وي من دلي افريكا خنري اندلي أفريقيا تكون اللوايلو أجندة 2033 تبعيلو استقامت الله. أزين تاي مالتيو أبتاح جور وحدة نمفتار يزحسبت وحدة نمفتار مالت هذا نعمت حدا كرنس حدا جنزب كهلينا ويد ما وان باسبورت
ንኣፍሪካውያን ዝበሃል ኣብ ኣፍሪካ ንምንቅስቓስ ናይ ፓስፖርት ኣገልግሎት ሓደ ዓይነት ኮይኑ ኩሎም ኣፍሪካውያን ካብ ዝኾነ ቦታ ልክዕ ከምዚ መለለይ ካርድ ንብሎ ወይ ከም መታወቂያ ንብሎ ኮይኑ ንኸገልግል ዝኽእል ኣብታ ኣህጉር ውህደት ንምፍጣር ዝዕመም ዕማም ኣለዎ ኣጀንዳ 23 እቲ ምትእስሳር ንግዲ እውን ከምኡ ኣፍሪካ ብንግዲ ንምትእስሳር ንንባዕላ ንምጥንኻር ዝግበር ምንቅስቓስ ኣሎ እዚ ዝተኣሳሰረት ኣፍሪካ ጠንካራ ኣፍሪካ ብቁጠባ ክትኸውን ዝዓለመ ኣጀንዳ እዩ ዞባውን ኣህጉራውን ባህግታት ኣፍሪካ ኣለው እዚኦም ንምስኻዕ እውን ዲጂታል ኢትዮጵያ ሓደ ከም ቁልፊ ተገይሩ ዝውሰድ ኣፍሪካ ብቴክኖሎጂ ንምትእስሳር ነፃ ዞባ ንግዲ ንምፍጣር ዝግበሩ ምንቅስቓሳት ኣለው እዚ እንታይ እዩ ክነሳኽዖ ክንዕውቶ ንኽእል ኣጀንዳ 2063 ኢሎም ዘንፀፍዎ ኣሎ እዚ ምስቲ ናይ ኢትዮጵያ ትኸዶ ዘላ ዲጂታል ኢትዮጵያ ንምፍጣር ኣብ 2063 ኣብ 2030 ክትዕውቶ ወይ ክትሳኽዖ ትኸዶ ዘላ ምስ ኣጀንዳ 2063 ሕብረት ኣፍሪካ ትልምውን ዝመላላእ ወይ ዝተሓሓዝ ኢልካ ምውሳድ ይኽእል እዩ ስለዚ ኣብ ጉዕዞ ዲጂታል ኢትዮጵያ ዓብዪ እታወት ኮይኑ ዘገልግል እዩ እዚ ኣጀንዳ ናይ ሕብረት ኣፍሪካ 2063 እውን ስለዚ ናይ ኣፍሪካ መሪሕ ቀደም እውን ኣብ ነፃነት ኣፍሪካውያን ካብ ባዕዳዊ መግዛእቲ ኣብ መውፃእ እውን ኢትዮጵያ ዝነበራ ብፅሒት ዝፍለጥ እዩ ስለዚ ኣፍሪካውያን ኣብ ሓምለዋይ ኣሰረ ምንባር ካብ ኢትዮጵያ ክወስድዎ ዝግባእ ተመክሮ ኣሎ እሱ እናተገበረ ፀኒሑ ሕዚ እውን ኣብ ዲጂታል ኢትዮጵያ ምፍጣር ኣብ ዲጂታል ኣፍሪካ ምፍጣር እውን ናይ ባዕሉ ኣጃም ክህልዋ ይኽእል እዩ ተባሂሉ ክውሰድ ዝኽእል እዩ ምናልባት ተወስኮ ነገር ተሃልዩ ናይ ብሓፈሻ የመደመር መንግስት እዚ ቢሮክራሲ እዚ ንምቅላል ዝወሰዶም ስጉምትታት እቶም ዋና ቁልፍታት ስጉምቲ ዝበልናዮም ንምዝኽኻር ዝኣክል ዲጂታል መታወቂያ እዩ ናይ ክፍያ ስርዓት እዩ ኤሌክትሪካል ፔይመንት ማለት እዩ ወይ ኤሌክትሮኒክ ፔይመንት ሳልሳይ ድማ ማእኸላት ዳታ እዩ ማእኸላት ዳታ እዚ እንታይ እዩ ዲጂታል መታወቂያ ወይ ፋይዳ ዝኾነ ኣገልግሎት መሰረት ክኾን ዝኽእል ወይ ስሩዕ ብዝኾነ ናይ ዘመናዊ መታወቂያ ኮይኑ ዝዳለው ማለት እዩ እዚ ፋይዳ ንብሎ ሃሊእ ናይ ስርዓት ክፍሊት ማለት ኤሌክትሮኒክ ፔይመንት ንብለናዮ እዩ ኩሉ ናይ ኣገልግሎት መንግስቲ ብዚ ስርዓት እዚ ብዚ ዲጂታል ኣቢልካ ኣገልግሎት እናሃብካ እዚ ናይ ብኽነት ቅርሺ ኣብ ምንካይ ወይ ምቕራይ ዓብዪ ኣስተዋፅኦ ዘለዎ እዩ ኩሉ ዓይነት ኣገልግሎት ብዚ ዲጂታል እዚ ኣቢልካ ናይ ብፍላይ ናይ መንግስቲ ኩሉ ኣገልግሎት ብዚ ዲጂታል እዚ ኣቢልካ እንተገልግል ወይ እንተብል እንተሓልፍ እቶም ለለው ናይ ብኽነት ቅርሺ ኣብ ምትራፍ ዓብዪ ጥቕሚ ይህልዮ ማለት እዩ ኣብዚ ናይ ዳታ ማእኸላት ድማ ሓበሬታታት ዓዲ ውሽጢ ብዘመናዊ መንገዲ ብምሓዝ እቲ ናይ ዲጂታል ስርዓት ኣብ ምርግጋፅ ዓብዪ ኣስተዋፅኦ ይህልዮ ማለት እዩ ስለዚ ዋናነት እዚ ናይ መደመር መንግስቲ እዞም ቢሮክራሲ እዚኦም ንምቕላል እዞም ሰለስተ ቁልፍታት ስጉምቲ እዩ ኣሳሊጡ ማለት እዩ ብሓፈሻ ዲጂታል ኢትዮጵያ 2025 ዘለው ስትራቴጂታት ናብ ተግባር ዝቀየረ ወይም ዝቅይር ህይወት ዜጋታት ዘቃልል ኢትዮጵያ ብደረጃ ዓለም ሓፊላ ክትፍለጥን ተወዳዳሪት ዝገብራን ምንባሩ ኢና ክነረጋግፅ ንፈቱ ማለት እዩ ፈላማይ ኣጀንዳና ዛዚምና ብዲጂታል ኢትዮጵያ 2030 መሰረት ጌርና ዝገበርናዮ ዘተ ሕዚ ድማ ናብቲ ካልኣዋይ ኣጀንዳና ቅድም ኢለ ዘላለኹኹም ላኡ ክንሸግር ኢና እቲ ካልኣዋይ ተረኽ ዝምልከት እዩ ብፍላይ ኣብ ተኣኻኻቢ ወይ ድማ ኣሰባሳቢ ወይ ድማ ሓበራዊ ተረኸ ምህናፅ ኣብ ሃገረ መንግስቲ ህንፀት ድማ ዘለዎ እጃም እንታይ እዩ ዝብል ዛዕባ እዩ ካልኣዋይ ዛዕባና ኣብዚ መሰረት ጌርና እውን ኣብርሽ ይህን ምህን ክንብል ኢና ምናልባት ንንዊሕ ዝበለ ዘመናት እዚ ናይ ነፀላ ዛንታ ወይ ነፀላ ታሪክ ማዕበልናዮ ናብዛሕናዮ ብምኻድና ካብ ምትሕብባርና ካብ ሓበራዊ ዛዕባታትና ብዝበለፀ እቶም ዝፈላለዩና ዛዕባታት እናወዝሑ ምምፆም ዝዝከር እዩ ሕዚ ድማ መንግስቲ እዞም ኣፈላላይ ሓሳብ ቋንቋ ብሄር ወይ ልምድታት ይኹኑ ባህልታት ከም ዘለዎ ገይፅ ኮይኖም ግን ድማ ሓበራዊ ተረኽ ምህናፅ ኣብ ማዕረ ንኹላትና ገዛእ ዝኾነ ተረኽ ወይ ድማ ዘተኣኻኽበና ተረኽ እንድሕር ሃኒፅና ሃገረ መንግስትና ምህናፅ ከቀላጥፍ ዝኽእል እዩ ፅኑዕ ሃገረ መንግስቲ እውን ክንሃንፅ ንኽእል ኢና ዝብል ኣጀንዳ ሒዙ እናተንቀሳቐሰ እዩ እዚ ከመ ዝፍለጥ ነፀላ ተረኽ ፈላላይ እዩ ወይ መዕነዋ እዩ ኣነነት ጥራሕ እምበር ንሕና ዝብል የብሉን
ስለዚህ ትናይ መተኣኻኸብ ተረኽ ግን ወይምቱ ንኹላትና ከተሓባብረና ዝኽእል ንኹላትና ክእክበና ዝኽእል ተረኽ ምህናጽ ግን ንጽባሕ ዘይበሃል ምናልባት እውን ሃገር ካፍቲ ዘላቶ ብፍላይ እቲ ንንባዕልኻ ብጉርብትና ይኹን ዶባት ካፈሊኻ ዘሎ ምስሓብ ስዒርካ ናብ ሓበራዊ ራእይ አንጽፍካ ሓበራዊ ሽቶን ምዕዋት ትገብሮ ምንቅስቃስ ወይም ድማ ናህርን ወነን ዘስንቕ እዩ ስለዚህ እዚ መሰረት ጌርናውን አብርሽ ሓሳብ አሉሞ ናቀጽና ኸንኸዲና በዋናነት ሕልሚ የመደመር መንግስት ክሳኻዕ ተኾይኑ በዋናነት ክስራሕ ዝግቦ ኣብዚ ተረኽዚ እዩ ከም ዝፍለጥ ሃገርና ብርክት ዝበሉ ሃገረ መንግስታት ሕሊፋ እያ ብዙሕ ብርክት ዝበሉ ስርዓታት ሕሊፋ እያ ይኹን እምበር እዚ ናይ ነጠላት ወይ ናይ ነጸላት ተረኽ ንብሎ ኸይዲ ኣዕናው ኮይና ረኺብናዮ ምክንያቱ ዓዲ ክሃንጽ ዓዲ ከስተኻኽል ዝተረኣየሉ ወይ ዝተረጋገጸሉ ኩነት ኣይተረኣየን እሞ በዋናነት ኣብዚ ህዝብን መንግስትን ካልኦት እቶም ናይ ሃገር በቀል ዝኾኑ እሴታት ተጠቂምና እዞም ለለው ተረኻት ኣስተኻኺልና ለለው ሕልምታት ኣብ ምግሃት በዋናነት ናይ ኣብዚ ተረኽዚ ወይ ኣብዚ ገዥ ትርክት ንብሎ ማለት እዩ ብዶሚናንት ናሬቲቭ ንብሎ በእንግሊዝኛ እዚ ኣብ ምውሃድ ኣብ ምዕራይ ዓብይ ስራሕ ትጽዊት ይግበረልና ማለት እዩ እዞም ዝሓድሽ ተረኽዚ ወይም ዝሓድሽ ገዛእ ተረኽ ወይም ዶሚናንት ናሬቲቭ ንብሎ ኣብ ሰለስተ ዋና ዋና ነጥብታት ክንርኢ ንኽእል ኢና መጀመርያ ንምግላጽ ዝኣክል ማለት ካብ ተረዳእነት ናብ ብልጽግና ዘሻገር ተረኺዩ ሓዲዩ ተኻልኣይ ናይ መደመር ከም መእሰር ገመድ ጌርካ ምሕሳብ ወይ ሙሳድ ካልእ ድማ ኣካታችነትና ዜጋ ተኮር ንብሎ ተረኺዩ እዚኡ ኣብዚኦም ኢና ብዋናነት ክንርኢ ዘለና ማለት እዩ ካብ ተረዳእነት ወይ ካብ ተጸባይነት ናብ ብልጽግና ናይ ምስጋር ተረኽታይ ንብዙሕ ዓመታት ኢትዮጵያ እዚ ድርቂ ናይ ድርቂ ተረኽ ወይም ናይ ጥሜት ተረኽ ወይ ምስ እርዳታ ተተሓዘ እዩ ነይሩ ማለት ኢትዮጵያ ትበሃል ተሎ ደረጃ ዓለም ጥሜት ናይ ድርቂ ወይም ናይ ሰብኣዊ ሓገዝ ይረድኡ ተረዲኦም ግዛዕ ልብል ዜናታት ኣብኡ ተተሓዘ ተረኽ እዩ ብዙሕ ግዜ ዘሎሞ ህዚ ዘሎ ናይ ዲጂታል ትራንስፎርሜሽን ድማ እዚ ክቕይር ክኽእል ኣለዎ ወይም ዝቕይር እዩ ማለት እዩ ስለዚ ኢትዮጵያ ባዕልዋና ቴክኖሎጂ ኮይና ናይ ፈጠራ ማእኸል ጌርካ ተረኽ ናይ ምቕያር ዓብይ ዕላማ ጌርካ ወይም ሽቶ ጌርካ ምንቅስቃስ ማለት እዩ ስለዚ ኢትዮጵያ ብዲጂታል ኮይና ብደረጃ ዓለም ተወዳዳሪ ናይ ዕዳጋ ትኾንያ ዝብል ተስፋ መሰረት ዝገበረ ተረኽ ምህናጽ ትዋናነት ይኾንና ማለት እዩ እዚ ታዩ ካብ ተረዳእነት ናብ ብልጽግና ዘሻገር ተረኽ ትኾን ተሎ ማለት እዩ እቲ ዛዕባ ሰፊሕ እዩ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ እምነት ሓሳብ ቋንቋ ባህሊ ኣራያ ድሌታት ርዮታ ዓለም ኣፈላላያት እውን ኣመለኻኽታታት እውን ዝተፈላለዩ ከም ዘለዉ ዝፍለጥ እዩ እዚኦም ኣብ ሃገር ክሳብ ዘለዉ ናይ ሃገር ሃፍቲ ጸጋታት ምዃኖም ይፍለጥ እዩ እዚኦም ድማ ክስምዑ ኣብ ኣደባባያት እውን ሓሳቦም ባህሎም ክገልጹ ኣብ ዝተፈላለዩ መልክዕ ድማ ሓሳቦም ክስማዕን ሓሳቦም ከንጸባርቑን ባህላቶም ከንጸባርቑን ክገልጹ ኣብ ኣደባባያት እውን ንህዝቢ ከርእዩ ባህሎም ቋንቋም ክዕብዩ ከም ዘለዎም ዝፍለጥ እዩ ግን ድማ እዚኦም ጥራሕ መሰረት ጌርካ ናይ ባዕልኻ ጥራሕ ሒዝካ ኸይድካ ሃገር ክተቕንዕ ወይ ድማ ሃገር ናይ ኩላትካ ክትገብር ይትኽእል ኢና ሓባር ክኾነካ ዝኽእል ናይ ሓባር ሓቢሩ ከኺደካ ዝኽእል ነገራት ምህናጽ ወይም ድማ ሒዝካ ምቕጻል ኣገዳሲ እዩ ንኣብነት ኣብ ዝተፈላለዩ ሃገራት ወይ ዓለማት ከም እንፈልጦ ንኣፈላላይ ምኽንያታት ይኾኑ እዮም ኣብ ኢትዮጵያ እውን ዝተፈላለዩ ምልክታት ርኢና ኢና ንኣፈላላይ ምኽንያታት ይኾኑ እዮም ግን እዚኦም ድሕር ተጠቒምካሎም ጸጋ ተወሳኺ ሃፍቲ ሓደ ኩርዓቱን ጸጉኡን እምበር ጸገም ክኾን ከም ዘይኽእል መርኣያ ምውሳድ ንኽእል ኢና ዝተፈላለዩ ተመክሮታት ኣሎ ኣብ ናይጀርያ ኸዚ ዝተፈላለዩ ባህሊ ሃይማኖታት ኣለዉ ብሄራት ኣለዉ ኣብ ኤስያ እንተሪእና ንኣብነት ተመክሮ ዝተፈላለዩ ዓለማት ምርኣይ እንተኽኢልና ኣብ ህንዲ እውን ከምኡ
ሰፊሕ ዝኾነ ተመክሮ ኣሎ ህንዲ ብባዕዳዊ መግዛእቲ ኣብ ትሕቲ እንግሊዝ ዝኣተወትሉ ዘመናት ነይሩ እዩ ኣብዚ እዋን እዚ ካብ ባዕዳዊ መግዛእቲ ንምውፃእ ኣብ ትቃለሰሉ እውን ኣፈላላያቶም ሰፊሑ ንንባዕሎም ንምቁርቋስ ንንባዕሎም ንዘይምቅርዳው እውን ዝገብርዎ ፃዕርታት ነይሩ እዩ ልዕሊ 120 ቋንቋታት ዘለዋ ሃገር እያ ህንዲ ቅድሚ ዝኾነ ዓመታት ንፀገማት ዝኾኖም ዝነበረ ሕዚ ግን ቶም ፀገማቶም ኣጣዒሞም ሓበራዊ ተረኽ ወይም ድማ እቲ ኣተኣኻኸቢ ተረኽ ዛንታ ስለለሃነፁ ንምዕባለኦም ድማ ከም ቀንዲ ምክንያት ኮይኑ ንኣብነት ህንዲ ኣብ ባህሊ ኢንዱስትሪ ከምቲ ትፈልጦ እዩ ኣብርሽ ባህሊ ኢንዱስትሪ ንምህናፅ ኣብ ህንዲ ዝኾነ ዑደተኛ ክኸድ ከሎ ናይ ህንዲ ባህልን ምርኣይ እዩ እቶም ባህልታት እዮም ብፊልምታት እውን ምናልባት ኣብ ኢትዮጵያ እውን ኣብ ትግራይ ከባብታት እውን ናይ ህንዲ ፊልም ዘይረአየ ብህንድ ፊልሚ ወዘይ ሓለፈ ሰብ የለን እናተተርጎመ ይኹን እቲ ቋንቋ እውን ዋላ ይትስምዑዮ ዝነበረ ምዕባለ እዚ ነቲ ሃገር ፀጋ ኮይኑዋ እዩ ስለዚ ሓበራዊ ተረኽ ወይም ድማ መተኣኻኸቢ ተረኽ ኣብ ዝሃነፅካሉ ግዜ እቶም ዘለው ሃፍትታት በብከባቢኡ ዘለው ዝተፈላለዩ መግለፅታት ንምዕባለኻ ተወሳኺ ፀጋታትን ተወሳኺ ሃፍትን እምበር ንኣፈላላይኻ ምክንያት ክኾኑ ከም ዘይኽእሉ መርኣያ ጌርካ ዝውሰድ እዩ ስለዚ ህንዲ ሕዚ ካብቶም ኣብ ምዕባል ዝርከቡ 3-4 ዘለዋ ሃገራት ምርኣይ ንኽእል ኢና ናይ ኣሜሪካ ቻይና ጀርመን ጃፓን ስዒባ ህንዲ እታ ኣብ ምዕባል ዘላ ዓብዪ ቁጠባ ትሃንፅ ዘላ ሃገር እያ ከዚ ጂዲፒ እንተሪእኻ ናብ 3.9 ትሪልዮን ዩኤስ ዶላር ምብፅሑ ዝዝከር እዩ ስለዚ መተኣኻኸቢ ተረኽ ብዝሃነፅካ ቁፅሪ ንምዕባለኻ እውን ከም መዋኽዕቲ ወይም ድማ ከምዚ ይስጥ ኮይኑ የገልግል ምዃኑ ዝፍለጥ እዩ ሃገራዊ ዛንታ ኣተኣኻኻቢ ዛንታ ክንብል ከለና ሓበራዊ ዕላማ ኣለካ ወይም ሓበራዊ ሽቶ ኣለካ እዚ ሓበራዊ ረኣይ ሓበራዊ ምርዳእ ብምግባር ኣብ መወዳእታ እቲ ሓበራዊ ረብሓኻ ክትረጋግፀሉ ትኽእል ሽቶ ኢኻ ተቕምጥ ምክንያቱ እዚ ኣፈላላይ ብዘቐመጥካ ወይም ኣፈላላይካ ብዘስፋሕካ ቁፅሪ ካልኦት ባዕዳዊ ገዛእቲ ወይም ድማ ካልኦት ባዕዳዊ ግዳማዊ ፀላእታት ኣትዮም እቲ ኣፈላላይካ ብምስፋሕ ንኹለኻ ብዘይጠቅም መልክዑ ዘይቀዳደው ንሃገር እውን ንምፍራስ ናብ ሃገር ምፍራስ እውን ዘምርሕ ስለ ዝኾነ ነፀላ ተረኺልና ንወስዶ ስለዚ ተኣኻኻቢ ዛንታ ንብሎ ነንባዕልኻ ንምድግጋፍ ወይም ንምትሕግጋዝ ዓብዪ ዓቕሚ ወይም ሓይሊ ኮይኑ ስለ ዝመፅእ ምክንያቱ ዝመፀ ግዳማዊ ሓይሊ እውን ድሕር ሓቢርካ ቅድም ዝነበረ ብታሪክ ክወርድ ክስካብ ሕዚ ንሰምዖ ዝነበርና ንፈልጦ ኢና ኣብ ባዕዳዊ መግዛእቲ ጣልያን ኢትዮጵያውያን ሓቢሮም ከመይ ከም ዘሸንፍዎ ኩሉ ኢትዮጵያዊ ዝፈልጦ ታሪክ እዩ ንንባዕሎም ተዝናቆሩ ነይሮም ግን ኣብኣትዩ ጣልያን እውን ንንባዕልና ኣፈላላይ እናስፍሐ እቲ መግዛእቲ እውን ኢትዮጵያ ክትግዛእ ምኽኣለት ነይራ ግን ዘሎ ኣፈላላዮም ንጎኒ ገዲፎም ዘሎ ኣፈላላዮም ንጎኒ ሓዲጎም ኣብ ሃገር ላዕላውነት ኣብ ሃገራዊ ክብሪ ባህልኻ ቋንቋኻ ሃይማኖትካ ክትኽብር ተኮይንካ እዚኣቶም ብምትሓዝ ተሓበራዊ ተረኽ ብምህናፅ ክኾን ከም ዘለዎ ስለ ዝእመነሉ እዩ ማለት እዩ ምናልባት ሰዓትና ስለ ዝኸድለ እምበር ካብዚ ዝለዓቐ ብዙሕ ምተዘረበ ነይሩ ግን ብዋናነት ሓበራዊ ተረኽ ዝድልየሉ ምክንያት ሩባታት ተደሚሮም እዮም ዓብዪ ወሓዚ ሩባ ዝፈጥሩ ዓብዪ ወሓዚ ሩባ ድማ ዝምልሶ ዝኽልክሎ ዝዓግቶ ነገር የለን ስለዚ ንሕና እውን ኣብ ዝተፈላለዩ ብሄር ብሄረሰባት ህዝብታት ኣለዎ ኣብዚ ሃገር ስለዚ እዚኣቶም ዝተዋህለለ ዝተደመረ ዓቕሚ ሓበራዊ እንድሕር ተኣኻኸቢ ተረኽ እንድሕር ሃኒፅና ክንምለሰሉ ናብ ላይ ንኽእል ናብ ናይ ኢትዮጵያ ብራኸ ወይ ናይ ኢትዮጵያ ምዕባል ምርጋፅ ዓብዪ መንገዲ ምዃኑ ስለ ዝእመነሉ እዩ ዝብል ኣተሓሳስባ እዩ ዘሎ ስለዚ ኣብኡ ክሰርሐሉ ከም ዘለዎ ኩላትና ድማ ኣብዚኦም ምህናፅ እጃምና ክነበርክት ከም ዘለና እዩ ብተደጋጋሚ ዝግለፅ ክቡራትን ክቡራንን ተመልከትና ዝነበረና ናይ ሎሚ ማኣዲ ዘተ ኣብዚ ክንዛዝሚና መሳርሕተይ ኣብርሃ ካሳኸም ድማ ነፍሳ ሙራቱ ሓቢርናኩም ነርና ዛዕባታትና ንምዝኽኻር ፈላማይ ዛዕባና ዲጂታል ኢትዮጵያ ዕላው ዝተገብረሉ 20-30 መሰረት ጌርና ኢና ኣብዚ ንዕልል ፀኒሕነት ካልኣዋይ ድማ ሓበራዊ ተረኽ ኣብ ምህናፅ እዚ ድማ ኣብ ሃገረ መንግስቲ ህንፀት ዘለዎ እጃም እንታይ እዩ ዝብል ኢና ሂን ምሂን እናበልና ምሳኻትም ፃኒሒት ጌርና ነርና ምሳና ስለ ዝፀናሕኩም ድማ እዚና ኢና ንመስግን ሰላም